اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، آپ دیکھ رہے ہیں اتفاق ٹی وی اور میں ہوں آپ کا دوست منظور احمد۔ دوستوں کی خدمت میں الحمدللہ جس طرح روزانہ دی بیس تے دوستوں واسطے انمول تحفے تے انمول جانوراں دی ویڈیو لے کے حاضر ہوئی دا، اج بھی حاضر ہویا ہے بھائی دا نام ہے حاجی محمد شاہد، رہائش چک نمبر 407 گاہ بے، تحصیل تاندلیاں والا، ضلع فیصلہ آباد۔ فیصلہ آباد تو تاندلیاں والا، تاندلیاں والا تو تقریباً 7 کلومیٹر تے چنار شوگر مل تاندلیاں والا دے نال ہی انہاں دا پنڈ ہے، 407 نمبر ہے، بختاور دی جوک نام ہے۔ حاجی محمد شاہد صاحب دی ماشاء اللہ ہر ہفتے دے وچ سوموار والے دن دی ویڈیو لگدی ہے تے ویڈیو ماشاء اللہ دوستاں دے واسطے بالکل پسندیدہ ویڈیو ہوندی ہے تے اللہ پاک خیر کرے جس طرح ویڈیو لگدی ہے دوست انتظار بھی کردے رہندے ہیں اور جانور خریدتے بھی ہیں۔ اللہ پاک خیر کرے، پچھلی ویڈیو دکھائی سی جانور دکھایا سن 4 تے 4 ہی ماشاء اللہ ایک دوسرے تو انمول تے اجے تک بھی انہوں دی کالاں ہوندیاں، اللہ پاک انہوں دوستوں دے نصیب وچ کرے جڑے دوستوں نے خریدیاں، ذکر حاجی صاحب انہوں دا خود کر دیندے ہیں۔ اج دی ویڈیو ماشاء اللہ 4 انمول جانوراں دی بنا رہے ہیں تے اللہ خیر کرے دوستوں نوں جانور پسند بھی ہو سن۔ امید کرنے ہیں کہ دوست اپنے اس چینل نوں جس طرح پہلے شروع تو اللہ پاک دی زیادہ شکر ہے کہ نال محنت تگدو کر کے لے کے چل رہے ہیں تے اگے بھی ان شاء اللہ ایویں چل سنگے۔ اج تاریخ 30 تاریخ ہے، پہلا مہینہ جنوری 2023 سوموار دے دن دی حاجی محمد شاہ صاحب دی ویڈیو لگا رہے ہیں، 4 جانوراں دی اج دی بھی ویڈیو اللہ خیر کرے۔ نمبر ہے میرا 0341484596، واٹس ایپ تے لوکل نمبر ہے، حاجی صاحب نمبر اپنا دس دن تے۔ باقی سب تو مین اور رکوے اپنا شکریہ ادا سی انہاں دوستاں دا کرنے ہاں کہ اللہ پاک انہاں دوستاں نوں اپنے حفظ و امان ہی رکھے، جڑے دوست اپنے اس اتفاق ٹی وی چینل تے میرے تے حاجی صاحب تے یا دیگر دوستاں تے یقین بھروسہ کر کے اتھے بہ کے آن لائن جانور منگوا دینے، اللہ پاک انہاں دوستاں دے رزق حلال وچ برکت پائے، خصوصی جڑے دوست ساڈے ملک پاکستان تو باہر بیٹھے اللہ پاک انہاں نوں خوش آباد رکھے۔ جی آج صاحب نمبر دسو تے باقی جانور اور ڈیٹیل۔ جی جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی میرا واٹس ایپ نمبر ہے 0305 97 98 407، اے میرا لوکل نمبر بھی ہے، واٹس ایپ نمبر بھی ایک نمبر ہو رہا ہے 0342 40 63 786۔ میں بڑا ہی شکر گزار ہاں دوستاں دا جڑے باہر بیٹھے ہیں یا جڑے پاکستان وچ میرے نال بڑا ہی پیار محبت کردے ہیں تے اوتھے بیٹھے میرے نال آن لائن پیمنٹ کردے ہیں تے میں انہاں نوں جانور دے دینا۔ الحمدللہ پچھلی ویڈیو چلائی سی جانور 4 جانور سیل ہوئے، 2 حفظ آباد گئے، 1 ساڈا جانور گیا جناب فیصل آباد، 1 گیا منڈی باہودین تے الحمدللہ جانور اج وی دی ویڈیو 4 ہن تے 4 ہن مول تحفے تے ہے وی مل کر ہن۔ میرا چھوٹا جہا میسج ہے دوستاں نوں جڑے مخیر حضرات ہیں، جڑے امیر ترین لوگ ہیں، جڑے آس پاس غریب لوگ ہیں، انہاں دا خیال رکھیا کرو، صدقہ خیرات کیتا کرو تے نماز 5 وقت دی فرض ہے، وہ سارے پڑھے کرو، اسی بھی پڑھنے ہیں۔ جی بھائی منظور لاؤ جی جانور۔ جی پہلے نمبر تے جانور دکھا رہے ہیں، جی آج صاحب دسو ڈیٹیل دی۔ ماشاءاللہ جی بھائی منظور، دوجا سوا سون والی مجھ ہے، مجھ ساڈی علی کچی مجھ ہے، علی لائے ہن پئی ہے ماشاءاللہ، مجھ تقریباً 8 to 10 دن لینے، اللہ دے حکم نال مجھ بنان دی اخیر کر دین دی تے وانا ماشاءاللہ دنی تو لے کے سیتر تائی تسی خود ایک رہا مجھ دی لباس تھی ماشاءاللہ، جڑا مجھ نے تھن لایا ہے بوٹ بار تھانے مٹھی بار تھان تے اپو اپ ویرل تے اللہ پاک خیر کرے۔ جی آ دوست ویکھن ماشاءاللہ تھانا دی مٹ پر لباس ویکھنا ہے کہ سوں تو دنی تک اللہ پاک خیر کرے ہے واسہ نظر آ رہا یا نہیں، باقی اپنا ٹورو چھڈ کے اللہ خیر کرے دنی کوڑی تو پا کے اپو اپ تھن لگا ہے گیٹ گیٹ دی ویرل ہے ماشاءاللہ تے بریک ماجے ماشاءاللہ پوشل ویکھ لو بریک سیتر تو لے کے ماشاءاللہ دنی تے وانا تے آ ویکھو پوش مول ویکھنا تار ہی ہوندے تے ساڈی ویکھ کی بالی ماج ہے ایک کڈی دی ماج دے پٹھا ویکھ لو کھڈا ویکھ لو ماجو تھن ویکھ لو ماشاءاللہ ٹور ماج دے کو پچھلے پیر دھوتے ہوئے تے ماشاءاللہ سونی سنگھی مٹھا بلا بریک ماشاءاللہ چمڑی دی مارے کے ماشاءاللہ تے بڑی نسل ذات والی ماج ہے بھائی منگو دوسرا وارا دسیا جے سونی اللہ پاک خیر کرے تے اجے دن کنے لے جا سی 8 تو 10 دن ماج لے جاوے تے ماج بڑا والی اخیر کر دیندی ہے ویکھ لو کھڈورے والی لگی ہوئی ہے کان ویکھو ماشاءاللہ پشم تے ماج دے ویکھو پھر ایڈی وڈی ماج جو کے دھنی کوری کاری ماج نو ماشاءاللہ جی اجے اللہ پاک خیر کرے ہفتہ لیندی ہے تے اے لباس ہنے ہی دوست ویکھ سکدے ہیں کہ ماشاءاللہ دھنی تو سوں تک تے بٹن ہے جڑے دوست
شوق نال پسند کردے نے واضح نظر آ رہے ہیں اللہ پاک الحمدللہ ماج جڑی نا اللہ دے کول بڑے گارنٹی والی ماج ہے بھائی منظور اللہ پاک جے نا بھائی کو لئی نا او ماج دا 14 تو 15 لیٹر پہلے سو دا ماشاءاللہ دودھ چوندے رہن ماشاءاللہ جی تھنا دے چواپ اسما دے چھٹے فار دے گلٹی مروڑی ہر چیز دی کلیئر ہے جی او جی اپنی گارنٹی ہوندی ہے او کوئی بھی بھائی جان دوست اپنے کول گارنٹی اعتماد تے مال بھیجنا ہے انشاءاللہ تعالی اس چیز دی کوئی بھی ہوے اسی ذمہ دار ہیں ٹھیک ہو گیا جی اللہ پاک خیر کرے باقی اللہ میرے دے حکم نال اج کی امید کیتی جاندی ہے کہ کوئی دودھ دے دوستاں واسطے جڑی امید ہے کہ الحمدللہ 18-20 لیٹر ہے انشاءاللہ اللہ میرے دے حکم نال مجھ دی کو خوراک دےوے 20 لیٹر مجھ میری دودھ اللہ دے حکم نال کرسی انشاءاللہ تعالی ویکھ لو منہ دی سو شراف ایڈی وڈی مجھ ہو کے سر ویکھ لو سنگ ویکھ لو اکھ ڈورے والی ویکھ لو اے جی دوست ماشاءاللہ ویکھن اکھیا سنگھی لکدی ہے ایڈی بریک ماج نہیں ویکھنی نسل ذات والی ماج بالکل جی ہے دوست پشم باقی دوستاں نو وکھانے آر نشانی ہوندے چنگا نا سونے رب دا ہے جی بالکل اللہ پاک خیر کرے تے جانور دے گون ہوندے ہیں ہاں جی بڑی نسل ذات والی ماج تعریف رب دی ذات دی ہے جانور جڑا دوست ویندے انہاں نوں اپے پتہ لگ جاندا بھائی جانور کی چیز ہے اللہ پاک خیر کرے دسو شاید بھائی یہ دی قیمت بھائی جان اگے بھی مقبول قیمت کرنے ہیں جڑیاں چار مجھا لا رہے ہیں نا جی انشاءاللہ تعالی ساڈیا ہیوی بلکر مجھاں ریٹ اسی کران نو انہاں دے ریٹ ہی کرنے دوست اپے پر کھل گئے منڈیاں ویکھ لے مارکیٹاں ویکھ لوے جو ویکھ لو لیکن مول اج اندے اوتھے پہ بندے حیران ہو جا سن اللہ دے حکم تے دانے اوتھے جی مول کران نو بھاویں 4.5 بھائی منظور کر لویے نہیں لیکن دوستوں سے پیار محبت والا مول کرنا ہے سوا چار بھی نہیں کرنا 4 لاکھ بھی نہیں کرنا 3,95,000 ماج دا مول ہے شاید بھائی ماشاءاللہ اے نہیں میں آکھدا کہ تہاڈے ریٹ زیادہ ہیں جانور اچھے ہیں لیکن حالات تسی بھی سمجھو خیر نال کل دا پھر ڈیزل مہنگا ہو گیا تو ہو گیا لیکن اسی ڈیزل نو خرچے کرا ویکھ لو ماج دا 5 لاکھ بھی مول چ کریا اب دوست اکھلے 5 لاکھ دی لیکن میں مول نہیں کیتا 3,95,000 دا کو مول ہے بھائی منظور جانور الحمدللہ شاید بھائی میں تانوں بھی ہر ویڈیو ریکویسٹ کرنا تے باقی دوستاں نے بھی اپنی جون دے اللہ پاک دا شکر ہے کہ جانور سستے ہیں میں نہیں کہندا مہنگے ہیں لیکن جدوں ڈیزل کرایہ خرچے پے جاندے نا اے چیز پھر ذرا مہنگی محسوس ہوندی تے او پیار محبت تسی کر چھڈی کرو دو دسو جی دوستاں تیری فڑا دے چھڑی کی گل ہے 3,90,000 دی 5,000 دی گنجائش کر کے 3,90,000 دے دینی ماج میری 5 لاکھ دی ہے لیکن دوستاں نو خرچہ کرایہ پوندے لیکن مجھی ساڈیا نسل والیاں پر کے مجھی نو ویکھن انشاءاللہ دوست اکھن کہ مجھی ہے 3,90,000 اور مزید آیا دوستاں دے نال او انشاءاللہ ہو جاسی وقتی گنجائش ٹھیک ہو گیا جی اللہ خیر کرے آیا دوستاں دی قدر ہو جاسی لے آو جی اگے جانور جی اگے دوسرے نمبر تے جانور دکھا رہے ہیں جی بھائی شاہ صاحب جی بھائی منظور دوجا سوا سوئی ہوئی ایک کڈی دی مج ماشاءاللہ 2 دن سوئی نو ہوئے ہیں تے مج ساڈی بڑی ہی دودھ والی تے گارنٹی والی ماشاءاللہ قد ویکھ لو ویل ویکھ لو لباس ویکھ لو تھن بھائی جان ویکھ لو ہر شے ویکھو مج دا انگ انگ وکھاؤ دوستاں نو کہ دوست اکھن کہ مج ہے ماشاءاللہ جی تے مج کول اس ٹائم جڑا بالا بالا ہے نا بھائی جان بھائی منظور جی 14 لیٹر بالا بالا سی جڑا بھی دوست آوے اونوں چواک دسا تھن وانے دی گارنٹی الحمدللہ انشاءاللہ ساڈی ماج نو کوئی خوراک پاوے جی 18-19 لیٹر ماج دودھ رکھ کرے تے سی ماج فری دینی اللہ پاک خیر کرے دوسرا وارا سوئی دوسرا ہی دن سوئی نو مگر کی ہے جی کتا ہے بھائی جان کتا ہے مگر ہے تے حاضر موقع 14 لیٹر ماج دا چواک بالا بالا دسا انشاءاللہ ویکھ لو قد ویل پشم تھنا دی چواپ اسما دی چھٹے فار دی ہر چیز گارنٹی بچہ اٹھا بچہ اٹھا ماشاءاللہ اک ویکھو ماج دی سنگھی ویکھو متھا ویکھو پشم اے کڈی کوئی مطلب کہ دھنی کوڑی نہیں ماشاءاللہ تے الحمدللہ ماج جڑی نا خاص چرائی دی دریا دی ماج ماشاءاللہ اللہ پاک خیر کرے تے باقی اپنا جڑا دودھ دے ذات انسان دا پائدہ اور نصیب دا لیکن جانور تے بھی کچھ ڈیپینڈ کردا ہے کہ جانور اس قابل ہے یا نہیں ہے کہ دی کوئی گل بات یا کوئی ریکارڈ دا دسیا جاوے یا تعریف کیتی جاوے بالکل اپے دوست ویکھو ویکھو نا ماج نو کوئی اسی ڈکا ڈکن بو دوست ڈکا ڈکے والی کوئی گل ویکھ لو تھڑا اج کو دار بھی ہوے تے بے کیا ٹائم تو ٹائم دی چوائی اللہ کر کے ٹائم دی چوائی ہے تے الحمدللہ دوستاں جڑی گل کیتی نا او انشاءاللہ پوری کرسا ہے اللہ پاک خیر کرے کد بوتا لی تے نسل ذات علی باج نہیں لبنی انشاءاللہ تعالی دوسرا وارا سوئی اللہ خیر کرے مگر کٹا دوسرا دن سوئی نو حاضر موقع 13-14 لیٹر دودھ دی چوائی کروا کے انشاءاللہ تعالی بریک پوش تھنا دی چواپ اسما دی چھٹے فار ہر چیز انشاءاللہ شاید بھائی دی گارنٹی او جی گارنٹی اللہ دے حکم بھائی منظور ویکھو جانور وی کھانا ہے دوستاں نو دینا تسلی بخش ہے
انشاءاللہ تعالی اس چیز دی ساڈی گارنٹی ہو گئی باقی ویل تے قد بہت ماشاءاللہ دوست ویکھدے پن جی شاید بھائی دسو قیمت اے دی قیمت بھائی منظور نہیں کرنی قیمت جوڑی ایندی لے لینی نا جی اوے دی قیمت ہے کوئی دوست اپے اکثر کہ ماج ماج ساڈے 4 لاکھ دی جی نہیں لیکن جتھے دے دینی ماج اپا دینی 3 لاکھ تے 60,000 دی ماج دینی ماشاءاللہ جی اللہ پاک کرے اج ماج نو ویکھ لو دوستا کہ بے شاید دی قیمت تے مول اللہ وارث ہے 3 لاکھ تے 60,000 روپیا اے دے وچوں شاید بھائی پیار محبت کر کے دوستا نو فائنل جی دی دیا کر کے یار علی تے گل ساری کر چھڈی بھائی منظور لیکن ویکھ لو ماج دا مول میں نہیں کیتا چلو پھر بھی اسی بھائی جان جیڑا دوست آیا اون دی دی دیا کرتا ہے 5,000 دی گنجائش کر کے 3 لاکھ تے 55,000 دی ماج دے تے ماج فری ہے 3 لاکھ تے 55,000 شاید بھائی دے وچ مزید کو پیار محبت ہے مزید تو دوست ہے چلو بھائی منظور ضرور کرسا چلو میں بھی ریکویسٹ کردا پیا چلو کو ماڑی موٹی ہور 2,000 دی اور گنجائش کر کے 3 لاکھ تے 53,000 دی دے 353 باقی آیا دوستاں دی قدر وقت ہے انشاءاللہ کر دسا لے او جی اگے جانور اللہ خیر جی اگے تیسرے نمبر تے تے الحمدللہ جڑے دوست آکھدے نا بھی اے ਫੁੱਟਾਂ ਤੇ ਗਿੱਠਾਂ ਤੇ ਉਤੋਂ ਪੌੜੀ ਲਾਵਣੇ ਉਹ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਅੱਜ ਵਿਖਾ ਰਹੇ ਹਾਂ ਅੱਗੇ ਦੋਸਤਾਂ ਨੇ ਪਰਖ ਕਰ ਲੈਣੀ ਹੈ ਸਾਡੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਨਹੀਂ ਰਹਿਣਾ ਤੇ ਜਾਨਵਰ ਨੂੰ ਖੁਦ ਵੇਖ ਲੈਣਾ ਕਿ ਵਾਕਈ ਇਹ ਜਾਨਵਰ ਜਿਸ ਕਾਬਿਲ ਅਸੀਂ ਦੱਸ ਰਹੇ ਹਾਂ ਹੈ ਜਾਂ ਕਿ ਐਵੇਂ ਸਿਰਫ ਗੱਲਾਂ ਹੀ ਆਣਾ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਆ ਜੀ ਸੂਹ ਵਾਲਾ ਡੋਡਾ ਇਹ ਵਾਜ਼ਿਆ ਕਰਕੇ ਦੋਸਤ ਵੇਖਣ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੀ ਚੀਜ਼ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤੇ ਪੋਲਾ ਲਿਬਾਸ ਇੱਕ ਤਾਂ ਹੁੰਦਾ ਨਾ ਬਿਲਕੁਲ ਕਸੇ ਤੇ ਇਹ ਆਪਣਾ ਦੁਨੀ ਦੀ ਘਰ ਸਭ ਤੋਂ ਮੇਨ ਚੀਜ਼ ਹੈ ਕਿ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਗੁਣ ਵਿਖਾਣੇ ਨੇ ਤੇ ਪਰਖ ਅੱਗੇ ਜਿਹੜੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਵੇਖਣ ਵਾਲੇ ਦੋਸਤ ਐਣ ਜਾਨਵਰਾਂ ਦੀ ਖੁਦ ਕਰ ਲੈਣਗੇ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਦੂਜਾ ਸੁਆ ਮਾਜ ਨੇ ਸੁਣਾ ਤੇ ਅਨਮੋਲ ਸਭ ਤੋਂ ਅਨਮੋਲ ਮੱਝੀ ਜਿਹੜੀ ਮੈਂ ਦੋ ਅੱਖਰ ਤੇ ਲਾ ਰਿਹਾ ਨਾ ਮੱਝੀ ਜੀ ਅਨਮੋਲ ਹੀਰੇ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਨਾ ਇੱਕ ਇੱਕ ਕੁੰਡਾਈ ਚ ਪੂਰੀ ਹੋਣ ਵਾਲੀ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੱਝ ਸੁਵਾਂ ਚੋਂ ਅਲੀ 7 ਤੋਂ 8 ਡੰਗ ਲੈਂਦੀ ਹੈ ਤੇ ਵੇਖ ਲੋ ਲਿਬਾਸ ਦੁੰਨੀ ਤੋਂ ਲੈ ਕੇ ਸਿੱਤਰ ਤਾਈ ਲਿਬਾਸ ਕੀਤਾ ਤੇ ਸੂਹ ਵਾਲਾ ਡੋਡਾ ਜੇ ਨਹੀਂ ਮਾਜ ਪਟੇ ਤਾਂ ਫਿਰ ਗੱਲ ਕਰੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤੇ ਮੋੜ ਵਿਰਾਲ ਥਣ ਦੀ ਤੇ ਥਣ ਮੋਟ ਬਰ ਤੇ ਪਛਾ ਮਾਲੀ ਤੇ ਖਾਸ ਨੀਲੀ ਦੀ ਮਾਜ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦੁੰਨੀ ਕੋਲੀ ਤੋਂ ਪਾਕ ਜੀ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਤੇ ਬਾਕੀ ਆਰ ਨਿਸ਼ਾਨ ਤੇ ਗੁਣ ਦੋਸਤਾਂ ਨੇ ਖੁਦ ਪੁਸ਼ਾ ਲੈ ਸਫੈਦ ਚਾਰ ਵਾਲੇ ਬਾਕੀ ਸਾਰੀ ਕਾਲੀ ਮੁਸ਼ਕੀ ਹੈ ਤੋਰ ਤੁਸਾਂ ਖੁਦ ਵੇਖ ਲੈਣੀ ਮਾਜ ਦਾ ਲਿਬਾਸ ਤੁਸਾਂ ਖੁਦ ਵੇਖ ਲੈ ਔਰ ਦੋਸਤਾਂ ਵੇਖ ਲੈਣੇ ਅੱਡੀ ਵੇਖ ਲੈਣੀ ਹੈ ਛੱਡ ਦੋ ਕੁੱਲੀ ਮੈਂ ਛੱਡ ਦੋ ਕੁੱਲੀ ਤੁਰਾ ਦਾ ਮਾਜਰੂ ਇੱਕ ਵਾਰ ਦੋਸਤ ਦੀਦਾਰ ਕਰਨ ਕੇ ਬਾਅਦ ਟੁਰੀ ਜਾਂਦੀ ਮਸ਼ਕ ਲੈ ਕੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਕਰਨੀਆਂ ਬਾਈ ਜਾਨ ਕਰਕੇ ਵਿਖਾਣਾ ਕੰਮ ਕੇ ਕੰਮ ਕਿਵੇਂ ਹੁੰਦਾ ਦੋਸਤਾਂ ਲੈ ਥੋੜੇ ਜਾਨਵਰ ਵਾਲੇ ਲੈ ਆ ਸੁਤਰੇ ਵਾਲੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਵੇਖਣ ਦੋਸਤ ਨਜ਼ਾਰੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਾਨਵਰ ਦੇ ਔਰ ਕਰਨ ਪਰਖ ਕਿ ਵਾਕਿਆ ਜਾਨਵਰ ਨਸਲ ਜ਼ਾਤ ਵਾਲਾ ਹੈ ਜਾਂ ਇਸ ਕਾ ਬਾਈ ਮਨਜ਼ੂਰ ਆ ਵੇਖੋ ਮੋਕ ਲਖਿਆ ਬੱਕੀ ਨਹੀਂ ਲੁਕਦੀ ਤਾਂ ਮੋੜ ਗੱਲ ਕਰੋ ਕੰਡ ਵੇਖੋ ਅੱਡੀ ਵੇਖੋ ਪਛਾ ਵੇਖੋ ਆ ਬਰੀ ਚਮੜੀ ਵੇਖੋ ਮੋੜ ਆ ਰਹੀ ਵੇਖ ਲੈਂਦੇ ਮੱਝੀ ਦੇ ਤੇ ਮੱਝ ਦੀ ਵੇਲ ਕੰਦ ਪੁੱਠਾ ਹਰ ਚੀਜ਼ ਬੰਦੇ ਨੂੰ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਆਪਣਾ ਕਿੰਨਵਾ ਵਾਰਾ ਸੁਣਾ ਸੋ ਜੀ ਦੂਜਾ ਵਾਰਾ ਹੈ ਇੱਕ ਸੁਆ ਉਂਜ ਕੁਸਾ ਕੇ ਸੁੰਦੀ ਪਈ ਹੈ ਕੰਨੀ ਮਾਰਿਆ ਹੋਇਆ ਸੋ ਉਮਰ ਚੜ ਕੇ ਲੱਗੀ ਹੋਈ ਆ ਚੜ ਕੇ ਤੇ ਜੋ ਦੋਸਤ ਸਿਆਣੇ ਦੋਸਤ ਮਜ਼ੂਰਾ ਕਹਿੰਦੇ ਜਿਹੜੀ ਚੜ ਕੇ ਲੱਗੇ ਉਹ ਦੋ ਦੇਦੀ ਹੈ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਜੀ ਉਮਰ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਤੀਜਾ ਨੇ ਜੀ ਤੇ ਵੈਸੇ ਓਰੀਜਨਲ ਦੂਸਰਾ ਵਾਰਾ ਦੂਸਰਾ ਸੁਣਾ ਉਂਜ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਲਿਬਾਸ ਜਿਹੜਾ ਨਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਵੇਖਿਆ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਜਦੋਂ ਫੁੱਲ ਲਿਬਾਸ ਜਦੋਂ ਸੁਣਾ ਸੋਦੋ ਵੇਖਣ ਵਾਲੀ ਮਾਜ ਮਸ਼ਕ ਲੈ ਕੇ ਅਜੇ ਵੀ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰਿਆਂ ਤੇ ਉਹ ਦਿਨ ਲੈਂਦੀ ਹੈ ਤਕਰੀਬਨ ਉਹ 6-7 ਦਿਨ ਦਿਨ ਲੈਂਦੀ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਤੇ ਮਾਜ ਦਾ ਵਕਾਤ ਮਾਜ ਦਾ ਚੁਆਪ ਸਮਾਜ ਮਾਜ ਦੀ ਭਾਈ ਤਸੱਲੀ ਇੰਦੇ ਪਿਛਲੇ ਸੂਏ ਦਾ 17 ਲੀਟਰ ਮਾਜ ਦਾ ਦੁੱਧ ਭਾਈ ਜਿਹੜੇ ਦਸਤੇ ਪੈਣੋ ਸੀ ਚੁੰਦੇ ਰਹੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ ਅੱਗੇ ਦੋਸਤ ਇਸ ਚੀਜ਼ ਨੂੰ ਖੁਦ ਸਮਝਦੇ ਨੇ ਕਿ ਅਗਰ ਇਹ ਪਹਿਲਾਂ ਹੋ ਕੇ ਇੰਨਾ ਦਿੰਦੇ ਰਹੀ ਤੇ ਹੁਣ ਕੀ ਕਰਸੀ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ ਅੱਲਾ ਬਾਜਰੂ ਕੋ ਖੁਰਾਕ ਪਾਵੇ ਤੈਨੂੰ ਮੈਸ਼ ਤੇ ਪੂਰੀ ਮਾਜ ਪਾਵਣ ਵਾਲੀ ਮਾਜ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਆਪਣਾ ਸ਼ਾਇਦ ਭਾਈ ਤੇ ਹੁਣ ਇਹਦੀ ਵੀ ਕੀਮਤ ਤੇ ਗੱਲਾਂ ਪਿਆਰ ਵਾਲੀਆਂ ਹੀ ਕਰਨੀਆਂ ਨੇ ਕੀ ਬਾਤ ਕੀ ਕਲ ਪੁੱਛੋ ਤਾਂ ਮੈਂ ਇਹਦੀ ਭਾਵੇਂ ਜਿਤਨੀ ਕਰ ਲਵਾਂ ਮਾਜ ਇੱਕ ਵਾਰ ਐਂਟੋ ਨਾਲ ਖੁੱਲਾ ਮਾਜ ਵੇਖਣ ਦੋਸਤ ਕਿ ਮਾਜ ਹੈ ਪੂਰੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਬੂਦੀ ਸੌ ਸ਼ਰਾਫ ਮਾਜ ਦੀ ਰਕਮ ਨਹੀਂ ਮੰਗਣੀ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਹੈ ਨਹੀਂ ਕਿ ਦੋਸਤ ਆਖਰ ਮੈਂ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਮੱਝੀ ਸ਼ਾਇਦ ਰੇਟ ਕਰਦਾ ਰੇਟ ਨਹੀਂ ਕਰਨਾ ਮਾਜ ਦਾ ਮੁੱਲ ਭਾਵੇਂ 7 ਲੱਖ ਵੀ ਕਰੀਏ ਚੜਾ ਤੇ ਮਾਜ ਦੇ ਮੂੰਹ ਤੇ ਪਾਉਂਦਾ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਲੇਕਿਨ ਉਹ ਮੁੱਲ ਨਹੀਂ ਆਪਾਂ ਕਰਨਾ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਦੇਣਾ ਤੋਹਫਾ ਹੈ ਮਾਜ ਆਪਣੀ ਜਿਹੜੀ ਨਾ 5 ਲੱਖ ਦੀ ਵੀ ਆਪਾਂ ਨਹੀਂ ਦੇਣੀ ਮਾਜ ਦਾ ਜਿਹੜਾ ਮੁੱਲ ਕਰਨਾ 4.5 ਲੱਖ ਕਰਨਾ ਤੇ ਮਾਜ 7 ਲੱਖ ਦੀ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਅੱਲਾ ਪਾਕ ਆਪੇ ਨੂੰ ਪਰਖ ਕਰ ਲੈ ਭਾਈ ਮਨਜ਼ੂਰ ਹੈ ਇਤਨੇ ਦੀ ਮਾਜ ਕਿ ਨਹੀਂ 4 ਲੱਖ ਤੇ 50,000 ਰੁਪਇਆ ਤੇ ਮੱਝ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਇਹ ਇਕੱਲਾ ਮਾਫ ਕਰੇ ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਇਹਨਾਂ ਦੇ ਮੂੰਹ ਤੇ ਹੀ ਗੱਲ ਕਰਦਾ ਪਰ ਬਿਲਕੁਲ ਮਾਕੂਲ ਰੇਟ ਹੈ
شاید بھائی نے اج کسر تے کوئی نہیں چھڈی لیکن پھر بھی جڑی میری زد دے او تسی پوری بھائی تیری زد ضرور ہے لیکن مجھ دی ویکھ لو جے 7 لاکھ دی مجھ مجھے ویندے پر بندے چینلاں تے بھی منڈیاں تے بھی بالکل روز ویڈیو بھی ریٹ بھی ہوندے پر 10 لاکھ ریٹ ہوندا پے 33 لاکھ دی مجھ وکدی پی تے وکدے یار پین مجھ دودھ والی ہے لیکن جڑا دوست آیا نا اون مجھ اسی 4 لاکھ تے 45000 دی فائنل دے دسا ماشاءاللہ چار لاکھ پچاس ڈیمانڈ ہے جی 5000 دوستاں نو پیار محبت کر کے 4 لاکھ تے 45000 روپیہ اور مزید انشاءاللہ دوستاں دی وقتی دید یا اللہ خیر کرے ہو جاسی جی اگے لے آؤ جانور چوتھے نمبر تے جی جی اگے اللہ خیر کرے 4 نمبر تے بورے رنگ دے وچ ماشاءاللہ دوستاں واسطے انمول تحفہ تے دوست ویکھن شوق نال تے اج اللہ خیر کرے جڑے حیوانے والے تے لباس والیاں جڑیاں دکاں تے شوق پورے کیتے ہن بھائی شاہ صاحب الحمدللہ بھائی منظور دوستاں دی فرمائش آئی کہ سانو پوری رتی مجھ پوری کٹ دے جی تے کٹ وی او دے جڑی ساڈے ڈیرے تے گئی ہوئی ساڈا نام بناوے جی تے مجھا الحمدللہ لے آندی اور فرمائش تے کہ دوستاں دے ڈیرے تے جاویں تے مجھا کوے ماشاءاللہ لیکن آ مجھ ماشاءاللہ کسے بھی ڈیرے فارم تے جاسی تے انشاءاللہ تعالی میرا بھی ناں کڈا سی چنا دا بھی ناں کڈا سی تے اوناں دا بھی ناں کڈا سی اللہ پاک خیر کرے جی اے چیز تے ہن دوستاں نے خود ویکھ لینی ہے بھی یار واقعی جن دے بارے اتنا کھپ دے پے اس قابل بھی ہے یا نہیں ہے ماشاءاللہ مجھی جڑیا ہے میریا جی ایک پاسے لیکن اس بج دا ڈیرا حساب ہے ایک پاسے ماشاءاللہ جی پوچھ تھن مٹھ بار ورنا تنی تو لے کے سیتر تائی وکھی نکی جی سنگ متھا کالیا کی اے کڈی ماشاءاللہ پھال اپو اپ تے تھن والا ویکھ لو تسی نسل ذات والا نہیں تے پھر گل کرو جڑے ماشاءاللہ بندے نے شوق واسطے صرف اک ماج تے ڈیرے تے رکھنی نہ بیا گئے دوست ویکھن تے اک واری نظارہ کرن تے شوق پورا کرن آ ویکھو لو پھٹا کتنا ماج نے لایا ہے دو گٹھا پھٹا میں پورا ونے دا تے پٹھا کتنا چڑھا ہے تے دنی تو لے کے سیتر تائی تے ایڈی وٹی مجھ میں آپ دی جڑے بپار دے بیچ میں مجھ جڑے قد وطا لینی بیکی بے لانے ماشاءاللہ جی اللہ پاک خیر کرے اے سونہ لی ہے جی کنوا بارا ہے نبی سونہ اے جی دوجہ بارا سونی ہے مجھ جی سونہ چوالی جڑے نا 5 to 7 دن مجھ لے جانے ماشاءاللہ جی اللہ پاک خیر کرے مجھ دے دن جڑے نا 5-6 تریک نو پورے ہونے فروری دی 5-6 تریک نو مطلب ہفتہ جی دن پورے ہونی چپے آجے ہاں جی تے قد پوت ویل ویرال تھان دنی کوڑی ویکھ لو سوب مجھ دے ویکھ لو گھوڑے وانگ ماشاءاللہ تے مجھ کے ٹورا ویکھو کمین ویکھ لو شوق نہ رہے لینا نصیب نہ لینے دینا نصیب نہ رہے سو دے نہیں ماشاءاللہ لیکن بعد نو شوق نہ رہے ایک باری دوست ویکھن میں مجھ جائے کہ نہیں بالکل جی اللہ پاک کر کرے اگو جٹی پچھو مجھ باقی تھنا دی چواپ اسما دی چھٹے فار ہر چیز دیکھ لی گارنٹی ہے ماشاءاللہ مجھ دی اللہ دے حکم نال مجھ جڑے دوست لے بھی گئی نا جی اسی مجھ دو اتھے لائیو آ کے بندے انو دیتا ہے ساڑے کو لائیو آ کے شوق کرے ماشاءاللہ جی اللہ پاک خیر کرے چلو اللہ پاک خیر کرے نصیب دیاں گلاں جی تے دسو شاید بھائی دی بھی قیمت ہے بھائی منظور قیمت دی کوئی نہیں جی سونے دا مول کوئی نہیں ہیرے دا مول کوئی نہیں ہوندا جی قیمت دی میں بھائی جان نہ دوستاں نال جی کرنی ہوئی تے نیٹ دے اوتے کرسا اے مج پرکھاں والے پرکھسن دے سونا پرکھدا سنارا بالکل جی پرکھسی دے نو پراکھ ہوئی جی پہلے بندے نو پراکھ دے نو ہوئی او سی لینی اے پراکھ والے بندے لینی او لے پہلے بندے کول مج نا مول نہیں بڑا جانا لیکن مج دا مول اسی جائز کرسا اے جی کرنا فون تے اے جی تے دوست نو پسند آوے جتھے بیٹھا اے دوست لائی باج تے آوے لائی مکاوے فون تے مکاوے اسی مجھ دنا مول جائز کرسا ہے اللہ پاک خیر کرے تے اے ہے کہ اپنا کو دید یا تے قدر والا ریٹ ہو سی نا قدر والا دید یا والا ریٹ ہو سی اسی پنڈا نہیں بننیا مجھ دیاں تے مجھ لے لی تے پنڈا بنیا نہیں جی جتنے دی مجھ جوئی دوست وی ویکھ لے سن تے اسی ویکھ سا بہتر دی مجھ دینی ہے صحیح ہو گیا جی اللہ پاک خیر کرے چلو اے دا ریٹ اگر کوئی دوست پسند کردا ہے شوق والا دوست تے جیڑا دوست اس چیز دی پرک رکھدا ہے اللہ خیر کرے او دے نال انشاءاللہ ہو جاسی انشاءاللہ تعالی بعد بھائی ہوئی گئی ہوئی منظور بھائی نا نا کڈاوے ساڈے علاقے دا جی ساڈے چڑا دا ساڈا یا دوستاں لگے او نا نا کڈاوے مجھ فری دینی اللہ پاک خیر کرے تے باقی ہے کہ انشاءاللہ دوستاں نال آیا دوستاں دی قدر وی ہوسی تے ریٹ وی انشاءاللہ جائز مناسب ہوسی انشاءاللہ تعالی مجھ
نمائشی ہے 25 تو 26 لیٹر کرانا لی مات جائے ماشاءاللہ ٹھیک ہے دوستو جانور چار دکھائیں جڑے دوست بھائی نو پسند ہوندے رابطہ کر کے خرید سکدا ہے جی بھائی منظور ہے انہاں دو احمد جی نو ٹور کے لازمی وکھاؤ ٹورو جی ٹورو انہاں نو شوق کرو پوری جی ہے شوق شاید بھائی دی پوری کر لین دوست کے اکٹھا جوڑا جوڑا ٹور کے وکھانا جوڑا انمول ہے انشاءاللہ تعالی جی اللہ دے کہنا مجھے جسل بھی گئی ہے کسے دوست جڑے اللہ خیر کرے قلعے تے جڑے فارم تے جڑے گارج گئی ہیں ایک بار انشاءاللہ نا دوستان دا بھی ساڈا بھی بھائی شاید دا اور علاقے دے انشاءاللہ نا بنے سن انشاءاللہ تعالی میری مجھے نا بنا سر تے دوستاں دے نال گئی ہوں اکثر کے مجھے ہیں جی اللہ پاک خیر کرے ٹھیک ہے دوستو اگلی ویڈیو تک دے وہ اجازت اللہ حافظ